ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر قېرىنداشلار. تارىخىنى ئۇنتۇغان ئىنسان تۇتۇلۇش قابىلىيىتىنى يوقاتقان ئىنساندۇر. بىر مىللەت ئۈچۈن ئېيتقاندىمۇ شۇنداق. بىز ئۇيغۇرلار بۈگۈن ئەڭ ئېغىر شارائىتتا ياشاۋاتىمىز. تامامەن قاراڭغۇلۇق ئىچىدە. ئەمما يوقىلىۋاتقان بۈگۈنكى كۈندە كېلەچىكىمىزگە بولغان ئۈمىدىمىز كۈچلەنمەكتە. چۈنكى ئۇيغۇرلارغا يەنە قاراڭغۇلۇق ئىچىدىن بىر سەھەر قۇياشى كۆتۈرۈلۈۋاتقاندەك بىزنى ئۈمىدكە تولدۇرۇۋاتىدۇ. يەنى قاراڭغۇلۇق ئىچىدە بىر ئۈمىد نۇرىنى كۆرۈۋاتىمىز. بىر مىللەت ئۈچۈن، بولۇپمۇ ئۇيغۇرلارغا ئوخشاش ئاسارەت ئاستىدا، يوقىلىش تەھدىتى ئاستىدا ياشاۋاتقان بىر مىللەت ئۈچۈن پۇرسەت 100 يىلدا ئاران بىر قېتىم كېلىدۇ ياكى كەلمەيدۇ. بۇ پۇرسەتنى تۇتۇش، تۇتماسلىق، ئۇ مىللەتنىڭ ئۆزىگە باغلىق. 1453-يىلى پاتىھ سۇلتان مەھمەت ئىستانبۇلنى قورشاۋغا ئالغاندا، ۋىزانتىيە ئىمپېراتورلۇقى، يەنى ئىستانبۇلدىكى ۋىزانتىيە ئىمپېراتورلۇقى، تۈركلەر بىزانسلار دەيدۇ. بۇ ۋىنتسىيە ئىمپېراتورلۇقى ئىچىدە پادىشاھدىن خەلققە قەدەر، يەنى پەرىشتىلەر ئەركەكمۇ، چىشىمۇ دېگەن بىر تالاش-تارتىشنىڭ ئىچىگە چۈشىدۇ. بۇ پادىشاھلاردىن باشلىنىپ، خەلققە قەدەر، مەھەللە-مەھەللە، ئۆي-ئۆي، پادىشاھنىڭ سارايلىرى، ھەممىسىدە بىرى ئەركەك دەيدۇ، بىرى چىشى دەيدۇ، بىرى پەرىشتىنىڭ جىنسى بولمايدۇ دەيدۇ. مۇشۇنداق تالاش-تارتىش ئىچىدە بىخۇد ھالدا ياشايدۇ. ۋېنېتسىيە ئارمىيىسى سېپىللاردا قاتتىق مۇداپىئە قىلغان بولسىمۇ، ئەمما خەلق پەرىشتە ئەركەكمۇ، چىشىمۇ تالاش-تارتىش ئىچىدە خۇدىنى يوقاتقاچقا، ئۇ زامانكى كونستانتىنوپول تۈرك ئىمپېراتورلۇقىنىڭ قولىغا چۈشىدۇ. يەنى ئۇ تارىختىن بۇ تارىخقا قەدەر، يەنى 557 يىل ئۆتتى ئىستانبۇل تۈركلەرنىڭ قولىدا. ئەمما ۋېنېتسىيەلىكلەر، بۈگۈنكى گرېتسىيەلىكلەر ھازىرمۇ ئىستانبۇلنى ئىستانبۇل دېگىلى ئۇنىماي، كونستانتىنوپول دەپ ئاتايدۇ. ئەمما كونستانتىنوپول دەپ ئاتىماق بىلەن بۇ ئىستانبۇل گرېتسىيەلىكلەرنىڭ بولمىدى ھەم بولمايدۇ. بۈگۈن ئۇيغۇرلار بۇ قەدەر ئېغىر بىر شارائىتتا ياشاۋاتقان ئىكەن، بىز ئۇ زامانكى ۋېنېتسىيەلىكلەرنىڭ ئەھۋالىغا چۈشۈپ قېلىۋاتىمىزمۇ، قالمايۋاتىمىزمۇ؟ بۇنى خەلقىمىز ئۆزى ئانالىز قىلسۇن. مەن بۇ يەردە تارىختىن سۆزلىمەكچى ئەمەس. پەقەت 1979-يىلدىن سۆز ئېتىمەن. يەنى 1979-يىلى خىتايدا نېمە بولدى؟ كوممۇنىست دۆلەتلەردە نېمە بولدى؟ مۇسۇلمان دۆلەتلەردە نېمە بولدى؟ ھە، مۇسۇلمان دۆلەتلەردە نېمە ئىش بولدى؟ كوممۇنىستلار بىر-بىرىگە ۋە ئۆزىگە، مۇسۇلمان دۇنياسىغا قانداق، قانچىلىك زەرەر، زىيان، زەخمەت بەردى؟ بۇ ھەقتە پەقەت 1979-يىل، بىر يىل ھەققىدە بەزى ئۇنتۇلغان مەلۇماتلارنى ئۇيغۇر قېرىنداشلار بىلەن ئورتاقلىشىمەن. مەقسىتىم، پۇرسەتنى قاچۇرماسلىق، غەنىيمەت بىلىش، ۋېنېتسىيەلىككە ئوخشاش يوقىلىۋاتقان بىر شارائىتتا، ھايات-ماماتلىق كۈنلەردە پەرىشتىلەرنىڭ، يەنى مالايىكىلارنىڭ جىنسى بارمىتتى، ئەركەكمىدى، چىشىمىتتى دېگەن تالاش-تارتىشنى تاشلاپ، ئەقلىمىزنى بېشىمىزغا توپلىشىمىز ئۈچۈن پايدىسى بولار دەپ ئويلايمەن. 1979-يىلى خىتاي بىلەن ئامېرىكا رەسمىي دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان يىل. 1979-يىلى سوۋېت ئىتتىپاقى ئافغانىستانغا ھۇجۇم قىلغان يىل. 1979-يىلى پاكىستاننىڭ دۆلەت رەئىسى زۇلپىقار ئالى بۇتتو دارغا ئېسىپ ئۆلتۈرۈلگەن يىل. 1979-يىلى ئىراندا ئىسلام ئىنقىلابى بولغان يىل. 1979-يىلى مىسىردا پۈتۈن ئەرەب دۇنياسىنىڭ، مۇسۇلمان دۇنياسىنىڭ قەھرىمانى، لىدەرى سانالغان مىسىر دۆلەت رەئىسى ئەنۋەر ساداتنىڭ ئىسرائىل بىلەن تۇنجى قېتىم تىنچلىق كېلىشىمى ئىمزالىغان يىلى. 1979-يىلى مەككىدە بىر گۇرۇپ، يەنى ئۆزىنى دىندار ھېسابلىغان بىر گۇرۇپ ئىنساننىڭ كەبىدە 100 مىڭگە قەدەر ھاجىنى رېھىنە ئېلىپ، سەئۇدى ئەرەبىستان پادىشاھلىقىنى تەختتىن چۈشۈرۈش ئۈچۈن قوراللىق بىر تەشەببۇستا بولۇنغان ۋە مىڭلىغان ئادەمنىڭ ئۆلگەن بىر يىلى. بەلكىم بۇلارنى بىزنىڭ ئۇيغۇرلار ئىچىدە خاتىرىلىگەنلەر ناھايىتى ئاز بولۇشى مۇمكىن. مەن بۇنىڭ سەۋەبلىرىنى، يەنى كوممۇنىستىك تۈزۈمنىڭ، كوممۇنىست دۆلەتلەرنىڭ دۇنياغا ۋە ئۆز خەلقىگە ئېلىپ كەلگەن ئېغىر ئاقىۋەتلىرىنى ۋە سوۋېت ئىتتىپاقى، خىتاي، ئامېرىكىنىڭ كۈرەش مەيدانىغا ئايلانغان، بىلەك كۈرىشى مەيدانىغا ئايلانغان مۇسۇلمان دۇنياسىنىڭ قانداق خانىۋەيرانچىلىققا ئۇچرىغانلىقى، قانداق ئۆتمە-تۆشۈك بولغانلىقى ۋە ئۇ تارىختىن كېيىن مۇسۇلمان دۇنياسىنىڭ بىر داھا بىر ئارىغا كېلەلمەس ھالدا ئىچىدە دۈشمەنلىكلەر، بىر-بىرىگە نىسبەتەن دۈشمەنلىكنىڭ قۇتراپ تۇرۇشىدىكى سەۋەبلەر ۋە مۇسۇلمان دۇنياسىغا ئېلىپ كەلگەن زىيانلىرىنى قىسقىچە بىر ۋىدېئودا ئاڭلاتماق ئىستىدىم. ئەمما بۇلارنىڭ ھەممىسى بىر ۋىدېئوغا سىغمىغانلىقى ئۈچۈن مەن تۇنجى بولۇپ خىتاي بىلەن ئامېرىكىنىڭ دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان ۋە ئۇنىڭدىن كېيىنكى دۇرۇم ھەققىدە پەقەتلا 1979-يىلقى خىتاينىڭ پائالىيەتلىرى ھەققىدە. 1979-يىلى خىتاي ۋە ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى ۋە بۇ مۇناسىۋەتتىن خىتايلارنىڭ قانداق ئەپچىل پايدىلانغانلىقى ھەققىدە سىزلەرگە بىراز مەلۇمات بېرىمەن. مەلۇمات بېرىشىمدىكى مەقسەت بۇ بىزگە كەلگەن، يەنى ئۇيغۇرلارغا كېلىۋاتقان پۇرسەتتىن قانداق پايدىلىنىش ھەققىدە بىر دەرس، ساۋاق چىقارتىشنى مەقسەت قىلىمەن. يەنى بىرىنچى قىسىمدا بۇ خىتاي-ئامېرىكا مۇناسىۋىتىدىن باشلايمەن. 1979-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا بىلەن خىتاي دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى. ئامېرىكا بېيجىڭدا، خىتاي ۋاشىنگتوندا رەسمىي ئەلچىخانا ئاچتى. 79-يىلى 1-ئاينىڭكى 1-كۈنى، ھەتتا 78-يىلى 12-ئاينىڭ 31-كۈنىدىن بۇرۇن ئامېرىكىدىكى تەيۋەن ئەلچىخانىسىنىڭ تاقىلىشىنى ۋە ئۇ يەردىكى تەيۋەن بايرىقىنىڭ چۈشۈرۈلۈشىنى خىتاي ئامېرىكىدىن ئىستىدى. ۋە ھەقىقەتەن 12-ئاينىڭ 30-كۈنى ۋاشىنگتوندىكى تەيۋەن ئەلچىخانىسى تەيۋەننىڭ بايرىقىنى، يەنى جۇڭخۇا مىنگو دېگەننىڭ بايرىقىنى چۈشۈردى ۋە ئەلچىخانىدىن چىقىپ، ئەلچى خادىملىرى ۋە ئەڭ ئەلچى ئايروپورتقا قاراپ ماڭدى. بۇ كۆرۈنۈشلەر تەيۋەندە، تەيۋەننىڭ تېلېۋىزىيونىدا بېرىلدى. تەيۋەنلىكلەر ھەممىسى كۆزلىرى ياش، غەزەپ بىلەن كوچىلارغا تۆكۈلدى. «يوقالسۇن ئامېرىكا!» دەپ شوئار توۋلىدى. ئۆزىنىڭ ئامېرىكا تەرەپتىن ئالدانغانلىقىنى ھېس قىلغان قېرىلار، ياشلار، ئەرلەر، ئاياللار، تەيۋەنلىكلەر يىغىلىشىپ كوچىلاردا ئامېرىكا بايراقلىرىنى كۆيدۈردى. ئامېرىكىغا قارشى شوئارلارنى توۋلىدى. ئەمما ئامېرىكا خىتاي بىلەن ۋەدىلەشكەن ھەر ماددىنى بىرمۇ بىر ئىجرا قىلىشتا قارارلىيدى. خىتاينىڭ ئۇ ۋاقىتتىكى دۆلەت مۇداپىئە مىنىستىرى شۈي شاڭچيەن 1979-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى تەيۋەننىڭ جىنمىن تاقىم ئاراللىرىنى بومباردىمان قىلىشنى توختىتىش بۇيرۇقىنى چۈشۈردى. 1958-يىلدىن بېرى بۇ تەيۋەننىڭ جىنمىن ئاراللىرى داۋاملىق خىتاي تەرىپىدىن پۇجيەندىن زەمبىرەك ئېتىپ، ئوققا تۇتۇلۇپ تۇرۇۋاتاتتى. بۇ توختىتىلدى. خىتاي بىلەن ئامېرىكىنىڭ دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشى سوۋېت ئىتتىپاقىنى قاتتىق بىئارام قىلدى. بۇنىڭ بىلەن سوۋېت ئىتتىپاقى دەرھال ۋيېتنامنى جاسارەتلەندۈردى. ۋيېتنام كامبودژادىن ۋيېتنامغا قېچىپ كەلگەن مۇلتىجىلارنى قوراللاندۇرغان ۋە بۇلارنى 1-ئاينىڭ 7-كۈنى كامبودژاغا ھۇجۇم قىلىشقا سەپەرۋەر قىلدى ۋە ۋيېتنام ئەسكەرلىرىمۇ باراۋەر سوۋېت ئىتتىپاقىنىڭ قوراللىرى بىلەن قوراللانغان بۇ كامبودژالىق كوممۇنىستلار ۋە ۋيېتنام ئەسكەرلىرى باراۋەر كامبودژاغا ھۇجۇم قىلىپ كىردى. 3 ئايغا يېقىن ئۇرۇش جەريانىدا بۇ سوۋېت تەرەپدارى، ۋيېتنام تەرەپدارى، يەنى ۋيېتنام تەرەپدارى كوممۇنىستلار كامبودژانى تامامەن كونترول ئاستىغا ئالدى. كامبودژا 1975-يىلدىن 1979-يىلى، يەنى 1-ئاينىڭ 7-سىگە قەدەر پول پوت دېگەن دىكتاتور خىتاي كوممۇنىستلىرى تەرىپىدىن قوللاپ قۇۋۋەتلەنگەن، قورال بىلەن قوراللاندۇرغان، خىتاينىڭ پۈتۈن ئەسكىرىي ياردىمىنى ئالغان ۋە خىتاي قوماندانلىرىنىڭ يېتىشتۈرگەن بۇ كوممۇنىستلار 3 مىليون 500 مىڭ كامبودژالىقنى قىرىپ تاشلاپ، كامبودژانى خىتاينىڭ، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ بىر ئۇزانتىسى سۈپىتىدە كونترول قىلىپ تۇرۇۋاتاتتى. كامبودژا خىتاينىڭ قولىدىن كەتكەن بولدى ۋە رۇسنىڭ، ۋيېتنامنىڭ ئەمرىگە ئاستىغا كىرگەن بولدى. بۇنىڭ بىلەن خىتاي بۇنىڭغا قارشى بىر قايتارما ھۇجۇمغا ئۆتۈش پىلانىغا ئۆتتى. بۇ ئارىدا دېڭ شياۋپىڭ 1-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكىغا ئۇچتى ۋە ئامېرىكا زىيارىتىنى باشلىدى. 1-ئاينىڭ 29-كۈنى جىممى كارتېر، يەنى ئامېرىكىنىڭ ئۇ ۋاقىتتىكى پىرېزىدېنتى، دېڭ شياۋپىڭنىڭ شەرىپىگە بېياز سارايدا، يەنى ئاق سارايدا زىياپەت بەردى. بۇ خىتاي دۆلەت باشلىقلىرىنىڭ تۇنجى قېتىم ئامېرىكىنى زىيارەت قىلىشى ئىدى. بۇ يەردە دېڭ شياۋپىڭ بۇ ئاق سارايدىكى زىياپەتتە بىز تېخنولوگىيەدە، سانائەتتە، ئىقتىسادنى دۇنياغا ئېچىۋېتىشتە ئامېرىكىدىن ئۆگىنىمىز. دەپ، ئامېرىكىلىقلارنى خۇشال قىلغان بولدى. دېڭ شياۋپىڭ كارتېر بىلەن يالغۇز كۆرۈشكەن ۋاقتىدا دېدىكى، بىز ۋيېتنامغا ھۇجۇم قىلىمىز، ئامېرىكىنىڭ ئىنتىقامىنى ئېلىپ بېرىمىز، دېدى. جىممى كارتېر ھەيرانلىق بىلەن بۇنىڭ دېڭ شياۋپىڭنىڭ سۆزىنى تىڭشىدى ۋە ناھايىتى مەمنۇن بولغانلىقىنى ھېس ئەتتۈردى. دېڭ شياۋپىڭ ئامېرىكىنىڭكى ئىنتىقامىنى ئەپ بېرەمتى ياكى ئۆزىنىڭ ئىنتىقامىنى ئالامتى، بۇ ئايرى بىر مەسىلە. ئەمما دېڭ شياۋپىڭ بۇ يەردە ئامېرىكىنىڭ بۈيۈك بىر قوللىشىنى ئالدى ۋە ئامېرىكىدىكى 5 كۈنلۈك زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ، ئۇدۇل توكيوغا ئۇچتى ۋە ياپونلار بىلەنمۇ كۆرۈشۈپ، ياپونلارغىمۇ بۇ خەۋەرنى بەردى. يەنى بىز ۋيېتنامغا ئۇرىمىز، ۋيېتنام سوۋېتنىڭ ئۇزانتىسى، سىلەرنىڭكى، ياپونلارنىڭ شىمالدىكى تۆت ئارىلى سوۋېت ئىتتىپاقىنىڭ قولىدا. بۇ بىر سوۋېتكە قارشى ئۇرۇش. ئەگەر سوۋېت بىزگە ھۇجۇم قىلىپ قالسا، بىزگە ياردەمدە بولساڭلار، دەپ ياپونلارغىمۇ بۇنى تاپىلاپ بېيجىڭغا كەلدى. ئەمما دېڭ شياۋپىڭ تا بېيجىڭغا قايتىپ كەلمەي تۇرۇپ، يۈننەن گۇاڭشىغا 400 مىڭ خىتاي ئەسكىرى توپلىنىپ بولغان. دېڭ شياۋپىڭ ئامېرىكا زىيارىتىدە 800 قوغدىغۇچىنى باراۋەر ئېلىپ باردى. پەقەتلا دېڭ شياۋپىڭنى قوغدايدىغان قوغدىغۇچى 800. چۈنكى خىتاي دۆلەت باشلىقلىرى ئامېرىكىدەك بىر دۆلەتكە چىقىپ باققان ئەمەس. بۇ بىرىنچى سەۋەب. ئۇنىڭدىنمۇ مۇھىم سەۋەب، تەيۋەنلىكلەر دېڭ شياۋپىڭغا سۇيىقەست قىلىپ قېلىشى مۇمكىن دېگەن قورقۇنچىدىن شۇنداق كۆپ بىر قوغدىغۇچى قوشۇننى باراۋەر قانچە ئايروپىلاندا ئامېرىكىغا ئاپاردى. ئەمما ھېچقانداق سۇيىقەستكە ئۇچرىماي، دېڭ شياۋپىڭ يەنە قايتىپ كەلگەن بولدى. دېڭ شياۋپىڭ ياپونىيەدىن 2-ئاينىڭ 8-كۈنى ئايرىلدى. يەنى 2-ئاينىڭ 9-كۈنى، 1979-يىل 2-ئاينىڭ 9-كۈنى بېيجىڭگە كەلگەن بولدى. 14-كۈنى پۈتۈن ئارمىيەنىڭ بىرىنچى دەرىجىلىك ھەربىي ھالەتكە كىرگەنلىكىنى ئېلان قىلدى. 2-ئاينىڭ 17-كۈنى، يەنى گۇاڭشى يۈننەن ئۆلكىسىدىن، يەنى ۋيېتنامنىڭ ئالتە ۋىلايىتىگە بىردىن 400 مىڭ ئەسكەر بىلەن ھۇجۇم قىلدى. ۋيېتنامغا گەرچە خىتايلار 200 مىڭ ئەسكەر بىلەن ھۇجۇم قىلدۇق دېگەن بولسىمۇ، خەلقئارادىكى ئىشەنچلىك مەلۇماتلار خىتاي ئەسكىرىنىڭكى، يەنى ۋيېتنامغا ھۇجۇم قىلىپ كىرگەن خىتاي ئەسكىرىنىڭ سانىنىڭ 400 مىڭ بولغانلىقىنى ئىپادە قىلماقتا. ۋيېتنامدا بىر ئايغا يېقىن ئۇرۇش قىلىپ قاتتىق چىقىمغا ئۇچرىغان خىتاي ئارمىيىسى 3-ئاينىڭ 5-كۈنىدىن باشلاپ چېكىنگىلى باشلىدى. ئەڭ ئاخىرقى قىسىملىرى 1979-يىلى 3-ئاينىڭ 16-كۈنى ئەڭ ئاخىرقى خىتاي قىسىملىرى ۋيېتنام چېگرىسىدىن ئاران قېچىپ قۇتۇلدى. خىتاينىڭ ئۆزىنىڭكى سانلىق مەلۇماتلىرىدا 26 مىڭ ئەسكەرنىڭ ئۆلگەنلىكىنى، 37 مىڭ ئەسكەرنىڭكى يارىدار بولغانلىقىنى ئاچىقلايدۇ. ئەمما خىتاي مۇخالىپەتلىرى خىتاينىڭ 70 مىڭ ئەسكىرىنىڭ جەسىتىنى ۋيېتنامدا قويۇپ چىققانلىقىنى ئىلگىرى سۈرىدۇ. ئامېرىكا تا 1955-يىلدىن باشلاپ، يەنى فرانسىيەگە ياردەم ئۈچۈن ۋيېتنامغا ئەسكەر ئەۋەتكەندىن باشلاپ، 1975-يىلغىچە ۋيېتنامدا ئۇرۇشۇپ، كۆپ چىقىملارغا ئۇچراپ، بىر نەتىجىگە ئېرىشەلمەي، ۋيېتنامنى تاشلاپ چىقىپ كەتكەن ۋە ۋيېتنامغا نىسبەتەن بۈيۈك بىر ئىنتىقامى قالغان. شۇڭا بۇ قېتىم خىتاينىڭ ۋيېتنامغا ھۇجۇم قىلىپ كىرىشىنى ئامېرىكا ئەلۋەتتە ئالقىشلىدى ۋە خىتايغا نىسبەتەن بۇنىڭ مۇكاپاتىنى بېرىشكە باشلىدى. 1979-يىلى 4-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا تەيۋەندىكى 30 مىڭ ئارمىيىسىنىڭ ھەممىسىنى تامامەن ئېلىپ چىقىپ كەتكەنلىكىنى ئېلان قىلدى ۋە بۇ ئارمىيە بايرىقىنى چۈشۈرگەن كۈن 4-ئاينىڭ 25-كۈنى ئىدى. 1950-يىلى ئامېرىكا تەيۋەن بىلەن، يەنى گومىنداڭ بىلەن، داۋا توغرىسى، بىر كېلىشىم ئىمزالىغان ۋە تەيۋەننىڭ بىخەتەرلىكىنى ئامېرىكا قوغدايدىغان بولغان. 1955-يىلى پاسىفىك، يەنى تىنچ ئوكياندىكى ئامېرىكا قوماندانلىق شتابىنىڭ تەيۋەندىكى قوماندانلىق شتابىنى قۇرغان. تەيۋەندە 30 مىڭ ئەتراپىدا ئامېرىكا ئەسكىرىنى تۇرغۇزغان. ئەمما جەنۇبىي كورېيەدە 28500، ياپونىيەدە 50 مىڭ ئامېرىكا ئەسكىرى بار. ياپونىيەدىكى ئامېرىكا ئەسكەرلىرىمۇ تەيۋەنگە ناھايىتى يېقىن بىر يەردە. ئەسلىدە تەيۋەننى قوغدىماق ئۈچۈن، بازىنىمۇ شۇ تەيۋەنگە يېقىن ياپونىيەنىڭ زېمىنىدا قۇرغان. بىراق ئامېرىكا خىتاي بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىن كېيىن، پۈتۈن دىپلوماتىك مۇناسىۋەتلىرىنى تەيۋەن بىلەن بولغان ئۈزۈپلا قالماستىن، ئەسكىرىي مەۋجۇدىيىتىنىمۇ تامامەن ئېلىپ چىقىپ كەتتى. بۇ خىتاينىڭ ئامېرىكىغا قويغان شەرتى ئىدى. تەيۋەنلىكلەر تېخىمۇ ۋەھىمە ئىچىگە چۈشتى ۋە ئامېرىكا بىزنى ئالدىدى دەپ، ئامېرىكىغا نىسبەتەن بۈيۈك بىر نەپرەت تەيۋەن خەلقىدە ئويغانمىش بولدى. ئەسلىدە 1962-63-يىللىرى خىتاي ئىچكى جەھەتتە ئاچارچىلىق بىلەن بوغۇشۇۋاتقان، تاشقى جەھەتتە سوۋېت ئىتتىپاقى بىلەن ئارىسى بۇزۇلغان، سوۋېت ئىتتىپاقى بىلەن زىددىيىتى كۈندىن-كۈنگە ئۆتكۈرلىشىۋاتقان، ئامېرىكىغا قارشى بولسا تېخىمۇ ئۆچمەنلىك ئىچىدە ئامېرىكا جاھانگىرلىكى دەپ ۋارقىراۋاتقان، شىمالىي كورېيەگە پۈتۈن كۈچى بىلەن ياردەم قىلىۋاتقان، ۋيېتنامغا، يەنى شىمالىي ۋيېتنامغا، كوممۇنىست ۋيېتنامغا سوۋېت ئىتتىپاقىنىڭ قوراللىرىنى كېچە-كۈندۈز پويىز بىلەن توشۇپ، ۋيېتنامغا كىرىشىگە بۇ ئارقا سەپ خىزمىتىنى ئىشلەۋاتقان ھەم ۋيېتنامغا يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، ئوق-دورا قاتارلىق، يەنى ئارقا سەپ مۇلازىمەتلىرىنى ياردەم قىلىۋاتقان بىر شارائىت ئىدى. بۇ يۈزدىن ئامېرىكا ۋيېتنام ئۇرۇشىدا ناھايىتى ئېغىر شارائىتتا قالغان. شۇڭلاشقا ئامېرىكا جاڭ جيېشىگە بىر تەكلىپ بەرگەن. بىز چاڭجياڭنىڭ جەنۇبىنى، بىر قانچە مۇھىم نۇقتىنى ئاتوم بومبىسى بىلەن بومبىلايمىز. چۈنكى پات يېقىندا خىتاي ئاتوم بومبىسىغا ئىگە بولىدۇ، ھەتتا تەيۋەنگە ئاتوم بومبىسى تاشلىۋېتىشى مۇمكىن. شۇڭا بىز بۈگۈنكى شارائىتتا ئاتوم بومبىسى بىلەن بومبىلاپ تۇرۇپ، چاڭجياڭنىڭ جەنۇبىنى تەيۋەنگە ئېلىپ بېرىمىز، سىلەرگە ئېلىپ بېرىمىز. ۋە سىلەرمۇ بۇ ئىشقا ماسلىشىسىلەر. بىزمۇ ۋە بىزنىڭ ئىتتىپاقداشلىرىمىزمۇ ئەسكەر كىرگۈزىدۇ، دەپ بىر مەخپىي سۆھبەت ئۆتكۈزگەن. جاڭ جيېشى بۇنىڭغا دەرھال جاۋاب بېرىپ، ياق، بۇنداق قىلىشقا مەن قەتئىي قارشى تۇرىمەن. ئۇ يەردىكى خەلقمۇ مېنىڭ خەلقىم، خىتاي خەلقى. مەن ھاكىمىيەت بېشىغا كېلىمەن دەپ ئۆز خەلقىمنى ئاتوم بومبىسى بىلەن قانچە مىليون ئىنسانلارنىڭ ئۆلۈشىنى ئىستىمەيمەن، دەپ رەت قىلىدۇ. ئۇنى ئىستىمىسەڭ، سەن يوقالىسەن دەيدۇ. مەن يوقالسام يوقالاي، ئەمما خەلقىم يوقالمىسۇن، دەپ جاڭ جيېشى بۇ، يەنى چاڭجياڭنىڭ جەنۇب تەرىپىنى ئامېرىكىنىڭ ئازاد قىلىپ بېرىشىنى، يەنى ئاتوم بومبىسى تاشلىشىنى رەت قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىش شۇ مەخپىيەتلىك ئىچىدە قېلىپ قالىدۇ. ئارىدىن يىللار ئۆتۈپ، 1972-يىلى خىتاي بىلەن ئامېرىكا ئارىسىدا بېرىپ كېلىش باشلىنىدۇ ۋە 79-يىلى بۇ رەسمىي دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىلىدۇ، تەيۋەننى تاشلىۋېتىدۇ ئامېرىكا. يەنى ۋەزىيەت بەزى ۋاقىتتا بىر دۆلەت دۈشمەن، باشقا بىرسى دوست. مەلۇم ۋاقىتتىن كېيىن دوست دۈشمەنگە، دۈشمەن دوستقا ئايلىنىدۇ. تەيۋەن زامانىندا ئامېرىكىدىن ياخشى پايدىلىنالمىدى. كېيىن ئۆزلىرى پۇشايماندا قالدى. چۈنكى خىتاي چوڭ بىر قۇرۇقلۇق، بۈيۈك بىر دۆلەت ۋە 1979-يىلى پۈتۈن خىتاينى، خىتاي سانائىتىنى چەت دۆلەتلەرگە، ئامېرىكىغا ئاچىدىغانلىقىنى دېڭ شياۋپىڭ ئامېرىكىغا بارغاندا ئېنىق ئېيتتى. ئامېرىكا ئىش ئادەملىرى بىلەن، سانائەتچىلىرى بىلەن كۆرۈشتى. دەرھال كېلىڭلار، نېمە ئىستىسەڭلار بېرىمىز، دېدى. شۇنىڭ بىلەن ئامېرىكىلىق كاپىتالىستلار خىتايغا پۇل ۋە تېخنولوگىيەنى ياغدۇرۇشقا باشلىدى. يەنە 1978-يىلى خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئوتتۇرىسىدىكى تىجارەت 990 مىليون دوللار ئىدى. 2018-يىلى ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى تىجارەت ھەجمى 660 مىليارد دوللارغا چىقتى. ۋە 410 مىليارد دوللار ئامېرىكا قىزىل رەقەم بەردى. بۇ 410 مىليارد دوللار خىتاينىڭ پايدىسىغا، ئامېرىكىنىڭ زىيىنىغا بولدى. ئامېرىكىدا مىڭلارچە زاۋۇت تاقالدى. 3 مىليون ئامېرىكىلىق ئىشسىز قالدى. ئامېرىكىنىڭ ئىقتىسادى ناھايىتى قىيىن ئەھۋالدا قالدى. ئامېرىكىنىڭ تېخنولوگىيەسى، سانائىتى، پۇلى ھەممىسى خىتايغا كەلدى، خىتاينى تەرەققىي قىلدۇردى. ئامېرىكا باقتىكى، ئۆزى ئاستا-ئاستا خىتاينىڭ قولىدا ئېزىلىپ، ئامېرىكىنىڭ دېموكراتىيىسى، ئەركىنلىكى ۋە دۆلەتنىڭ غۇرۇر ئىپتىخارى يەر بىلەن يەكسان بولۇش نۇقتىسىغا كەلگەندە، ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن ئويغاندى. خىتاي ئۆزىگە كەلگەن بۇ پۇرسەتنى، تارىخىي پۇرسەتنى ناھايىتى ياخشى پايدىلىنىپ، بۇ نۇقتىغا كەلدى. چۈنكى ئامېرىكا بىلەن خىتاي 1979-يىلى 7-ئاينىڭ 7-كۈنى بىر كېلىشىم تۈزگەن. بۇ كېلىشىمدە ئامېرىكا خىتايغا، خىتاي ئامېرىكىغا ساتقان ماللاردا ئەڭ يېقىن دۆلەتلەرگە، يەنى ئىقتىسادىي ھەمكارلىق ئىچىدىكى دوست دۆلەتلەرنىڭ ئەڭ يۇقىرى سەۋىيەدە بىر-بىرىدىن گۈمرۈك، يەنى تاموژنا ئالمايدىغان، ھەتتا چۈشۈك تاموژنا بىلەن تىجارەت قىلىدىغان بىر كېلىشىم ئىمزالىغان. خىتايلار بۇ كېلىشىمدىن ناھايىتى ئەپچىل ۋە 40 يىل پايدىلاندى. بۇ 79-يىلى، يەنى دېڭ شياۋپىڭ ئامېرىكىغا بارغاندا ۋە ئۇنىڭدىن كېيىن داۋاملىق خىتاينىڭ ئاستا-ئاستا كوممۇنىزمدىن، سوتسىيالىزمدىن ئۇزاقلىشىدىغانلىقىنى، تەرەققىي قىلغانسېرى دېموكراتىيىلىشىدىغانلىقىنى، خەلقىگە يەنى ئەركىنلىك بېرىدىغانلىقىنى ۋەدە قىلىپ كەلدى. بۇنداق ۋەدىلەرنى ماۋزېدۇڭمۇ 1945-يىلى يەنئەندىكى ۋاقتىدا ئامېرىكا مۇخبىرلىرىغا بەرگەن. شۇڭا ئامېرىكا گومىنداڭنى، ئىچكى ئۇرۇش ۋاقتىدا گومىنداڭنى قوللاشنى تاشلاپ، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىگە ئۈمىد بىلەن باققان. گومىنداڭنىڭ يېڭىلىشىدىمۇ، تەيۋەنگە قېچىپ، شۇ يەردە قاپسىلىپ قېلىشىدىمۇ ئامېرىكىنىڭ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىگە باغلىغان ئۈمىدىدىن بولغان. دېڭ شياۋپىڭنىڭ بۇ ئەركىنلىك ۋەزلىرى ئامېرىكىلىقلارنى بىراز ئۇخلاتقان بولدى ۋە خىتايغا ئىشىنىپ، بۇلار تەرەققىي قىلسا، باي بولسا، دېموكراتىيەگە ئۆتىدۇ، بىزنىڭ يېنىمىزدا تۇرىدۇ ۋە سوۋېت ئىتتىپاقىغا قارشى خىتاي بىلەن باراۋەر تۇرۇپ كۈرەش قىلىمىز، دۇنيادا كۈچىمىزنى ئارتتۇرىمىز دېگەن مۇشۇنداق بىر خام خىياللاردا بولدى. ئەمما ئارتتادىمۇ؟ يوق. ھەتتا يەنە 1979-يىلى 12-ئاينىڭ 6-كۈنى بېيجىڭدىكى شىدەن تېمىغا چاپلانغان دازىبولارنىڭكى بۇنىڭدىن كېيىن، يەنى چاپلىنىشى مەنئى قىلىنغان بىر بۇيرۇق چۈشۈردى. شۇنىڭ بىلەن 1978-يىلى، 79-يىلى داۋاملىق بۇ دازىبو دېگەن ھېلىقى چوڭ خەتلىك گېزىتلەرنى تاملارغا چاپلايدىغان بۇ ئادەت بېيجىڭدە ناھايىتى ئەۋج ئالغان، پۈتۈن خىتايلار بۇنىڭدىن ئىلھام ئېلىپ، بىر دېموكراتىيە ھاۋاسى مەيدانغا كەلگەن. دېڭ شياۋپىڭ ئامېرىكىغا بارغاندىمۇ، ئامېرىكا رەھبەرلىرى خىتايغا كەلگەندىمۇ، بۇ بېيجىڭ باھارى دەپ ئاتالغان بۇ شىدەندىكى، بېيجىڭنىڭ شىدەن دېگەن رايونىدىكى دازىبولاردىن ياخشى پايدىلانغان. چۈنكى دېڭ شياۋپىڭ بىلەتتى، خىتاينى، يەنى خىتاي كوممۇنىست پارتىيىسىنى بۇلارنىڭ ئاغدۇرۇپ تاشلىيالمايدىغانلىقىنى. ئەمما خىتاينى داۋاملىق، خىتاي كوممۇنىست پارتىيىسىنى بۇ دازىبوچىلار پاش قىلاتتى. خىتاينىڭ ھەر يېرىدىكى پارىخورلۇق، يولسىزلىق، زالىملىقلىرىنى پاش قىلىپ تۇراتتى. ئەمما 12-ئاينىڭ 6-كۈنىگە كەلگەندە، بېيجىڭ شەھەرلىك ھۆكۈمەت نامىدىن رەسمىي بۇيرۇق چۈشۈرۈپ، بۇ مەيداننى تاقىدى. ۋە بۇ بېيجىڭ باھارى دەپ ئاتالغان شىدەن مەيدانىدا دازىبو يېزىش ھەرىكىتىگە يېتەكچىلىك قىلغان بۇ بېيجىڭ باھارى ھەرىكىتىنىڭ لىدېرى ۋېي جىڭشىڭنى 15 يىللىق قاماققا كەستى. چۈنكى خىتاي ئامېرىكا بىلەن قىلىدىغان بارلىق كېلىشىملەرنى قىلىپ بولغان. ئامېرىكا بۇنىڭدىن يېنىۋالالمايدىغانلىقىنى بىلىدۇ. ۋە ئامېرىكىنىڭ ئالدىنقى قىسمىدىكى كوكا كولانى دەيمىز ۋە باشقا بۇ نېفىت شىركەتلىرى، يېمەك-ئىچمەك شىركەتلىرى خىتاينىڭ بازىرىغا كىرىپ سەرمايە سېلىپ بولغان. ئامېرىكا كاپىتالىستلىرى خىتايدا بۇ قەدەر جىق نوپۇس بارلىقىنى، ئەمما ناھايىتى ئەرزانلىقىنى، بۇ تەرەققىياتتا جىق پۇل تاپىدىغانلىقىنى، بۇنىڭ پەرقىگە بېرىپ يەتكەن. شۇڭا ئامېرىكىدا بۇنداق جىق كاپىتالىست خىتايغا بۇنداق تەلپۈنۈۋاتقان ۋە خىتاي بىلەن، دېڭ شياۋپىڭ بىلەن داۋاملىق كېلىپ كۆرۈشۈۋاتقان بىر شارائىتتا بۇ دازىبونى توختاتسا، ۋېي جىڭشىڭنى 15 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلسا، ئامېرىكىلىقلارمۇ بىر نېمە دېمەيدىغانلىقىنى بىلەتتى. زاتەن ئامېرىكىلىقلارمۇ بىر نېمە دېمىدى. ھەتتا 1989-يىلى تيەنئەنمېن ۋەقەسىدە 3-4 مىڭ ئوقۇغۇچىنى قىرىپ تاشلاش ھەرىكىتىدىمۇ ئامېرىكا ناھايىتى سۇس قارىدى. چۈنكى ئامېرىكا بۇ ۋاقىتقا قەدەر ناھايىتى كۆپ مەبلەغنى خىتايغا سېلىپ بولغان. ھەتتا ئامېرىكا قاتتىق پوزىتسىيە تۇتسا ئىدى، خىتاي بۇ باستۇرۇشنى ئېلىپ بارالماتتى. خىتاي مۇخالىپەتلىرىمۇ بۇ كۆز قاراشتا. يەنى ئامېرىكا ئەلچىسىنى قايتۇرۇپ كەتتى. پەقەت قىلغان ئىشى، يەنى ئامېرىكا ئەلچىسىنى قايتۇرۇپ كېتىش بولدى. ئەمما باشقا ھېچقانداق بىر ئېغىر خىتايغا نارازىلىق بىلدۈرمىدى. شۇڭا خىتاي بىزنىڭ ئىچكى ئىشىمىز دەپ ئامېرىكا بىلەن كۆرۈشتى. بىز سىلەر بىلەن بولغان دوستلۇقىمىز، تىجارىتىمىزگە خىيانەت قىلمايمىز. ئەمما ئىچىمىزنى تىنجىتساق، سىلەر تېخىمۇ ياخشى خىتايدىن پۇل تاپىسىلەر، دەپ قويۇپ، بۇ قىرغىنچىلىقنى، تيەنئەنمېن قىرغىنچىلىقنى ئېلىپ باردى. تيەنئەنمېن قىرغىنچىلىقى ئېلىپ بارغاندىن كېيىن، تيەنئەنمېن ۋەقەسى 6-ئاينىڭ 4-كۈنى باستۇرۇلدى. 6-ئاينىڭ ئاخىرىغىچە باستۇرۇش داۋام قىلدى. بۇشنىڭ، يەنى ئامېرىكا پىرېزىدېنتى دادا بۇشنىڭ تاشقى مۇناسىۋەت باش دانىشمانى، يەنى باش مەسلىھەتچىسى سكوكروفت 7-ئاينىڭ 1-كۈنى مەخپىي ھالدا بېيجىڭغا كەلدى. 7-ئاينىڭ 2-كۈنى دېڭ شياۋپىڭ بىلەن مەخپىي كۆرۈشتى. بۇلار مەخپىي نېمە كۆرۈشتى؟ ھازىرغا قەدەر ئېنىق بىر مەلۇمات يوق. يەنە ئۇنىڭدىن كېيىن 1989-يىلى 11-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكىنىڭ ئەسكى تاشقى ئىشلار مىنىستىرى كىسسىنگېر يەنە بۇشنىڭ ئالاھىدە ۋەكىلى سۈپىتىدە بېيجىڭگە كەلدى ۋە 11-ئاينىڭ 11-كۈنى خەلق سارىيىدا دېڭ شياۋپىڭ كىسسىنگېرنى قوبۇل ئەتتى. بۇ، يەنى ئامېرىكىنىڭكى خىتايغا نىسبەتەن قاتتىق پوزىتسىيەدە شەكىلدە، يەنى قورال ئامبارگو قويغان بولسىمۇ، تىجارەتتە يەنە يەر ئاستىدىن خىتاي بىلەن داۋاملىق تىجارىي ئىلىشكىنى ساقلاپ قېلىشتا مۇھىم رول ئوينىغان بىر ئۇچرىشىشلار ئىدى. 1979-يىلدا خىتاي ئامېرىكا بىلەن قىلغان كېلىشىملەر ۋە زىيارەتلەردىن قازانغان بۇ قازىنىملارنى 40 يىل ناھايىتى قەدىرلەپ ئىشلەتتى. ھەر نەرسىگە ئېرىشتى. بىراز ئالدىدا دېگىنىمگە ئوخشاش، 1978-يىلى بىر يىل ئىچىدە خىتاي ئامېرىكا تىجارىتى 1 مىليارد دوللارغىمۇ يەتمەيدىغان بىر ۋەزىيەتتە ئىكەن. 2018-يىلى كەلگەندە بۇ تىجارەت 660 مىليارد دوللارغا ئولاشتى. 1 مىليارد دېگەن خىتاينىڭكى بىر كۈنلۈك، يەنى تاشقى دۇنياغا ساتقان مېلىغا تەڭ كېلىدۇ ياكى ئۇنىڭدىنمۇ ئاز. شۇ ئاندا خىتاي ھەر يىلى ئوتتۇرا ھېساب بىلەن 2 تىرىليون 600 مىليارد دوللارلىق مال ساتىدۇ تاشقى دۇنياغا. يەنى خىتايغا تاشقى دۇنيادىن، ئامېرىكا ۋە ياۋروپا ئاساسەن، تاشقى دۇنيادىن خىتايغا كېلىدىغان تاشقى پېرېۋوت 2 تىرىليون 600 مىليارد دوللار. ئامېرىكا شۇ ئاندا خىتايغا ئامبارگو قويۇۋاتىدۇ، گۈمرۈكنى يۈكسەلتتى، يەنى تاموژنىنى يۈكسەلتتى. ئەمما خىتاي پىسەنت قىلغىنى يوق. ئەگەر ئامېرىكا پۈتۈن كۈچى بىلەن خىتاي بىلەن ھېچقانداق تىجارەت قىلمايمىز دەپ خىتاي مېلىنىڭ ئامېرىكىغا كىرىشىنى تامامەن چەكلىگەندىمۇ، خىتاينىڭ تاشقى دۇنياغا ساتقان ئومۇمىي مال قىممىتىنىڭ پەقەتلا 19 پىرسەنتنى توسۇپ قالغان بولىدۇ. چۈنكى خىتاي دۇنياغا ساتقان مالنىڭ 19%ىنى ئامېرىكىغا ساتىدۇ. ئەمما ئامېرىكىنىڭ بۇ ياۋروپا بىرلىكى ۋە باشقا ئورتاقلىرى 41% پىرسەنت خىتاي مالىنى ئالىدۇ. يەنى ئامېرىكا ۋە ئامېرىكا ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرىنى توپلىغاندا، توپلام خىتايدىن ئالغان مالنىڭ 60 پىرسەنتىنى ئىگىلىگەن بولىدۇ. ئامېرىكا يالغۇز ئۆزى مال ئالماسلىق بىلەنمۇ خىتاينى توختىتىشى، ئىقتىسادىنى زەئىپلىتىشى ناھايىتى قىيىن. چۈنكى خىتاينى مۇشۇنداق بۆيۈتكەن ئامېرىكا. ئامېرىكا، ياۋروپا كاپىتالىستلىرى. ئەگەر ئامېرىكا ياۋروپانى ۋە ئۆزىنىڭ باشقا ئىتتىپاقداشلىرى بىلەن باراۋەر بىرلىكتە تۇرۇپ، خىتايدىن مال ئالمايمىز، ھەممىنى توختىتىمىز دېسە، 60% خىتاينىڭ مېلى ئۆزىنىڭ قولىدا قالىدۇ ۋە خىتاي ئىقتىسادى بۈيۈك زەربىگە ئۇچرىغان بولىدۇ. شۇڭا خىتاينىڭ ئالدىدا 1979-يىلى خىتاي ھېچقانداق بىر مۈشۈكچىلىك، بىر يولۋاسنىڭ ئالدىدىكى مۈشۈكچىلىك بىر كۈچتى. بۈگۈن خىتاي يولۋاسقا قارشى يولۋاس بولدى. ئەمدى ئامېرىكانىڭ پۇت-قولى سىرقىرايدىغان يەرگە كەلدى. ھەتتا شەرقىي تۈركىستاندا ئامېرىكا ۋە ياۋروپانىڭ، يەنى تاشقى دۇنيانىڭ 3000 شىركىتى بار. ئامېرىكىنىڭ ئەڭ چوڭ تېخنولوگىيە شىركەتلىرى بار، نېفىت شىركەتلىرى بار، خىمىيە شىركەتلىرى بار، باشقا شىركەتلەر بار. گېرمانىيەنىڭ شىركەتلىرى بار، ئەڭ چوڭ شىركەتلىرى بار. دۇنيادا خىتايغا كىرگەن 500 چوڭ شىركەتلەرنىڭ ھەممىسىنىڭ شەرقىي تۈركىستاندا شۆبىلىرى بار. خىتايلار شەرقىي تۈركىستاندا تېخىمۇ كەڭ دائىرىدە چەت ئەل مەبلىغى ئۈچۈن بىر ناھايىتى، ئەنە، جەزپ قىلارلىق بىر ساھە ئولۇشتۇردى، بىر مەيدان ئولۇشتۇردى، يەنى شەكىللەندۈردى. ئۇ يەردە، يەنى مەيلى 49 يىللىق بولسۇن، 99 يىللىق بولسۇن، پۇل ئالمايدىغان، پۈتۈن زاۋۇت، فابرىكا قۇرىدىغان زېمىنغا، يەنى بىر سىمۋولىك، سىمۋوللۇق خاراكتېردە بىر پۇل ئالىدىغان، يەنى ھېچ بىكارغا زاۋۇت يېرىنى بېرىدىغان، ئېلېكتىرىك ئىشلىتىشنى ئىشلەتسە، ناھايىتى ئەرزان باھادا، يەنى ئىچكى ئۆلكىلەردىنمۇ يېرىمىغا يەتمەيدىغان ئەرزان باھا ئىشچى، ئۇنىڭ ئۈستىگە قۇل ئىشچىلارنى بېرىدىغان، مۇشۇنداق بىر كەڭ قوللۇق بىلەن شەرقىي تۈركىستانغا 3000 خىتاي شىركىتىنى، يەنى شەرقىي تۈركىستانغا 3000 چەت ئەل شىركىتىنى يەرلەشتۈردى. بۇلار ھەممىسى پائالىيەت قىلىۋاتىدۇ، ناھايىتى ياخشى پۇل تېپىۋاتىدۇ. مەن بىر قانچە ھەپتە ئالدىدا بۇ چەت ئەلنىڭ 3000 شىركىتىنىڭ شەرقىي تۈركىستاندا قانداق پائالىيەت قىلىۋاتقانلىقى ھەققىدە بىر پروگرامما ھازىرلىدىم ۋە ناھايىتى مۇھىم بولغان شىركەتلەرنى، يەنى مۇھىم بولغان دېگەندە، ئۇيغۇرلارنى نازارەت قىلىشتا، شۇ شەرقىي تۈركىستاندا 1300دىن ئارتۇق جازا لاگېرلىرىنى، يەنى شەھەرگە ئوخشايدىغان بەزى شۇنداق چوڭ جازا لاگېرلارنى ياسىغان چەت ئەل شىركەتلىرىنىڭ، چەت ئەل ئورتاقلىق شىركەتلىرىنىڭ بولغانلىقىنى، ئۇيغۇرلارنى گېن، ئەنە، تەكشۈرۈشتە، گېن خەرىتىسىنى ئېلىشتا، ئۇيغۇرلارنىڭ يۈزىنى تونۇيدىغان كامېرا ۋە بۇ كامېرا تېخنولوگىيىسىنى ئىشلەشتە چەت ئەلنىڭ ئىنتېلگە ئوخشاش ناھايىتى بۈيۈك تېخنولوگىيە شىركەتلىرىنىڭ بۇ شەرقىي تۈركىستاندا بولغانلىقىنى، خىتايلارغا ياردەم ئەتكەنلىكىنى پاكىتلىرى بىلەن ئوتتۇرىغا قويدۇم. بىراق بىز ئۇيغۇرلاردا بۇنداق نەرسىلەرگە دىققەت قىلىدىغانلار بەك كۆپ ئەمەس. پەرىشتەنىڭ جىنسى چىشىمۇ ئەركەكمۇ دېگەنگە ئوخشاش تالاش-تارتىشلارغا ناھايىتى كۆپ ئادەم قىزىقسىمۇ، شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرى ھەققىدىكى ناھايىتى مۇھىم ماتېرىياللارغا بەك جىق ئادەم قىزىقمايدىكەن. ئەمما يەنىلا چەت ئەللەردە ئوقۇغان، ئەقلى جايىدا، ئاز بولسىمۇ ئىنسانلارنىڭ بۇنى، يەنى كۆرگەنلىكى مېنى مەمنۇن قىلىدۇ. بۇ يەردە چەت ئەللىك تەتقىقاتچىلار ماڭا مەيلدىن خەت يېزىپ، ناھايىتى مۇھىم نەرسىلەرنى ئوتتۇرىغا قويۇۋاتىسىز، بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم مەنبە بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن سىز داۋاملىق مۇشۇنداق مەسىلىلەر ھەققىدە سۆزلىسىڭىز، يازسىڭىز، بۇ شەرقىي تۈركىستانغا كۆپ پايدىلىق بولىدۇ، چۈنكى بىز بۇنىڭدىن پايدىلىنىپ، دۇنيانى خەۋەرلەندۈرىمىز دېگەن مەيللەر كەلگەچكە، مەن يەنىلا بۇ، ئەنە، سۆزلەردىن ئىلھام ئېلىپ، يەنىلا تەتقىقاتىمنى داۋام قىلىپ تۇرۇۋاتىمەن، بۇنىڭدىن كېيىنمۇ داۋام قىلىمەن. ئەمدى خىتاي مۇشۇنداق بىر يوقىلىۋاتقان بىر شارائىتتا، يەنى 1979-يىلى مەن ئۈرۈمچىدە، ئۈرۈمچىدە رەخت ئالماق ئۈچۈن رەخت بېلىتى، نان ئالماق ئۈچۈن ئاشلىق بېلىتى بولمىسا، نان ئالغىلى بولماتتى، رەخت ئالغىلى بولماتتى. گۆش ئېلىش ئۈچۈن گۆش بېلىتى بولمىسا، گۆش ئالغىلى بولماتتى. ناھايىتى شارائىت ئېغىردى. خىتاي ئۆلۈۋاتقان بىر تۈزۈم، ئۆلۈۋاتقان خىتاي كوممۇنىست پارتىيىسى، جان تالىشىۋاتقان خىتاي مىللىتى بۈگۈن تىرىلىپلا قالماستىن، پۈتۈن دۇنيانى يۇتىمەن دېگەن ھالغا كەلدى. بۇنىڭ كېلىشىدە ئامېرىكىنىڭ، ياۋروپانىڭ بۈيۈك ھەسسىسى بار. ئەمما خىتاي ئۆزىگە كەلگەن پۇرسەتنى بىر يىلمۇ، بىر ئايمۇ، بىر كۈنمۇ، بىر مىنۇتمۇ بوشقا ئۆتكۈزۈۋەتمىدى. بىز خىتاي ئاسارىتى ئاستىدا ياشاۋاتقان بىر مىللەت. بۈگۈن بىز قاراڭغۇلۇق ئىچىدە ياشاۋاتىمىز. مىللىي تەقدىرىمىز ئەڭ خەتەرلىك نۇقتىدا. ئەمما 100 يىلدا كەلمىگەن بىر پۇرسەت ئۇيغۇر مىللىتىگە يېقىنلىشىپ كېلىۋاتىدۇ. شۇڭا بۇ مىللەتنىڭكى پۇرسەتنى بوشقا ئۆتكۈزۈۋەتمەسلىكى، كەلگەن پۇرسەتتە نېمە ئىش قىلىشنى، قاچان، قەيەردە، قانداق تۇرۇشنى، قانداق ھەرىكەت قىلىشنى بىلىشىمىز ئىنتايىن ھاياتىي مەسىلە بولۇپ ھېسابلىنىدۇ بىزنىڭ ئۈچۈن. ئەگەر يەنە ھازىر مۇشۇ سوتسىيال ئىجتىمائىي مېدىيادا بەزى تېتىقسىز، يەنى ئىنساننى يا چەت ئەللىك كۆرسە كۈلىدىغان، ئۆز ھەمشەرىلىرىمىز كۆرسە يىغلايدىغان، پەرىشتەلەر ئەركەكمۇ چىشىمىدى، جىنسى بارمىدى يوقمىدى دېگەنگە ئوخشاش تالاش تارتىشلاردىننىڭ ئىچىدە كۆمۈلۈپ قالماي، بۇنىڭ ئىچىدە ئەقلى بولغان، كېلەچەك ئۈچۈن بىر كىشىلىك ھەسسە قوشىمەن دەيدىغان، ۋەتەن مىللەتنىڭ ئازادلىقىغا كېچە-كۈندۈز كۆڭۈل بۆلۈپ تەپەككۇر قىلىۋاتقان ئىنسانلارنىڭ داۋاملىق سەگەك تۇرۇشى لازىم. پۇرسەت بۇ ئىنتايىن مۇھىم. بۈگۈن بۇ پەقەتلا خىتاي ھەققىدە سۆزلىدىم. بۇنىڭدىن كېيىنكى بىر قانچە قىسىمدا مۇسۇلمان دۇنياسىنىڭ بۇ خىتاي ۋە سوۋېت ئىتتىپاقى قاتارلىق كوممۇنىستىك دۆلەتلەرنىڭ قانداق خانىۋەيران قىلغانلىقى، مۇسۇلمانلارنىڭكى ھاياتىغا قانداق ئوت تۇتۇشتۇرغانلىقى ۋە ئۇنىڭ ئاقىۋىتىدە مۇسۇلمانلارنىڭ قانداق نۇقتىغا كەپ قالغانلىقى ھەققىدە ئايرىم-ئايرىم مەلۇماتلارنى بېرىمەن ۋە بۇنى ھەمشەرىلىرىم بىلەن ئورتاقلىشىمەن. مەقسەت ھېچ، بۈگۈن دۆلىتىمىز يوق. بولغان دۆلىتىمىزنى قايبەتتۇق، ۋەتىنىمىزنى قايبەتتۇق، ئەركىنلىكىمىزنى قايبەتتۇق. ھەممىنى يوقاتتۇق. قالغىنى جان ۋە قەلبىمىزدىكى ئىمان. باشقا بىر نەرسە قالمىدى. ئەمما باشقا مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى ئارمىيىسى بار، دۆلەت تەشكىلاتى بار، بەزىلىرىنىڭكى ناھايىتى كۆپ نېفىت، تەبىئىي گازلىرى بار، نۇرغۇن پۇلى بار، ئەمما ئۇلارمۇ باشقىلارنىڭ قولىدا ئويۇنچاققا ئايلىنىپ، ئاخىرى كېلىپ پاجىئە بىلەن ياشاۋاتقان مۇسۇلمان دۆلەتلىرى بار. بۇلارغا قاراپ، بۇ مۇسۇلمانلار دۆلەتلىرىگە قاراپ، بۇلارنىڭ ئەھۋاللىرىغا قاراپ، مەن ئۇيغۇرلارنىڭ تەقدىرىدىن ناھايىتى ئەنسىرەيمەن. چۈنكى نادانلىق، ھاماقەتلىك، مىللىي پوچىلىق، دىنىي پوچىلىق، ئۆزىنى بىلمەسلىك ئىنتايىن ئېغىر بىزدە. شۇڭا ناھايىتى ئاسان باشقا كۈچلەرنىڭ قولىدىكى ئويۇنچاققا ئايلىنىپ قالماسلىقىمىز ئۈچۈن ئۆزىمىزنىڭ ۋە باشقا مۇسۇلمانلارنىڭ، دۆلەتلەرنىڭ بۇ ئاچچىق ساۋاقلىرىدىن دەرس ئالمىقىمىز لازىم. شۇڭا بۇ ھەقتە مەن ئاستا-ئاستا يەنە، ئاز ھەمشەرى كۆرىدىكەن بۇنداق، بۇ مۇھىم بولغان بۇنداق ھېلىقى ۋىدېئولارنى دېمەيمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، سۆيۈملۈك پەيغەمبىرىمىز بىر ئادەم بولسىمۇ، ئىسلامنى، ئاللانىڭ دىنىنى بىر ئادەمگىمۇ سائەتلەپ، كۈنلەپ ئاڭلاتقان. بىز ئاللانىڭ قۇلى. بىر ئادەم كۆرسىمۇ، بىر ئادەم ئاڭلىسىمۇ، 10 ئادەم ئاڭلىسىمۇ، مەن ئاڭلىتىشتىن قايتمايمەن. چۈنكى بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بۇ ئىلھامنى بېغىشلىغان. توغرىنى قانچىلىك ئاز ئادەم بولسا، يەنە ئاڭلىتىمىز. داۋام قىلىمىز ئاڭلىتىشنى. بۈگۈنچە ئاللاغا ئامانەت.